Hausa, Hausa, Hausa. Hausa bana. Hausa. وني سري سر وني بن وقالك حامل لعابن هكون قولك دوا سياد كن ون حامل لعابن دفاع شنو هفير افتينا في درون جيخو قالك لا لا يا دوس. جاي سعد جاي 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 باص باص جاي سعد接好接好。جاي بيشتي جاي سالمة جاي. Kar goran peşin de kakil verir. Karga bolça konadın. Yala tinna. Tinna tinna. Foto, foto. جاي لازمة جاي جاي. بساقي. Ha ki. كاك. باش وهذا تقريبا دورة شارع ميت بن خانة سهري يعني شنقال ده. بەری فەرمانی دەورەکە کەچکاوە نەبوو پشتی نا بەری فەرمان دەورە چێ نەکردن مش 2014 ده پشتی فەرمان يعني دورة فكر. اون يرو چقاسی كيف خوش؟ ولی قال لك كيف خوش قال لك كيف ما هاتت خوش قال لك. چند بچند چون چند؟ چار بدو چار بدو شو سرا ام هسكا اوش كر محترم قنجون مباراتك خوش بو. ناوی مبارات ها چ سر ناوی چ ندمك أنا نمنا ندمك وسفكرون إيه. مباراتك تيجي خيري مرة فكرن.